امروز ءِ اے مجلس ءَ یک کتابے کہ دو مردم ءِ نیام ءَ، اولاد و سیکا کہ گپ جناں، آئی ءِ یک کسانیں بہرے ما ادا واناں کہ آ گپت و گالی بزاں مکالماتی ٹیکنیک ءِ تہا ایں۔ بیا لبزانک ءِ سرا گپ جنیں۔ ما دوشی اداں سر بیتگاں۔ کراچی ءِ سہب من ءَ دوست باں۔ بانگ ءَ پد ہمے ہوٹلانی دیم ءَ چاہ ورگ و روتاک ءِ وانگ ءِ وتی چس و لذتے۔ روتاک من ءَ ایوک کراچی ءَ وانگ ءَ وش بیاں۔ ہمیشی من پاد اتکگاں، نوں جہلا ایر کپاں، چاہے وراں۔ اولاد، اڑے تو بیا چاہے وریں و پڑی پڑی کنیں۔ دو چاہ، یکے شکر مان مکن۔ حال کن باریں ادبستان چون ایں؟ آہا ہا ہا۔ ہمے ادبستان وشیں گالبندے۔ اولاد ءَ وتی چاہ ءَ سرکے گپت و منی میدانی نیمگ ءَ چارت کہ نوں اسپیت بوان اتاں۔ بس ہیر ایں۔ گوشاں فیس بک و واٹس اپ ءَ شما کس ءَ وار نہ دیئے۔ شمارا ٹولی است کہ شما مردمانی بڈاں کپے۔ منی ہمے گپاں گوں پردگے اولاد ءِ دست ءِ کوپ بلرزیت و بکپی، منی نیت بد نہ انت۔ من بس لوٹاں کمے ہمیشی ءِ سرا گپ بہ بی۔ من واٹس اپ ءَ گون نہ آں، کمے باز فیس بک ءَ چاراں لازم۔ اولاد، ہئو زمانگے لڈتگ و اوداں آباد بوتہ۔ سیکا، گڑا شما اوداں چی ءِ سرا گپ کن ئے؟ اولاد، دگہ چی ئے؟ ہمے شعر و لبزانک، ازم و ہنر ءِ گپ بی۔ سیکا، گوشاں کہ شما چو تامری بامردانی پیما ہر کس ءَ بچکے داشتہ۔ اولاد، اناں چو نہ۔ آہاہا۔ ما زاناں بھیا و بنڈو ایں۔ وہدے سلطان راہی و مصطفی قریشی ءِ تامر پر بوتہ، گڑا ہر کس کہ جنگ ءَ دیما بیتہ، اشاں پیسہ ریتکہ۔ سیکا، گڑا ہوداں شما ایوک لبزانک و ازم ءِ سرا گپ جن ئے؟ اولاد، ہئو۔ سیکا، بلے من اشکتگ کہ شمارا بس یک لبزانکی کارستے گوں، ہمائی ءِ ساڑا و توسیپ ءَ ایندگراں ایر جن ئے۔ اولاد، ترا ہم یک مردمے گوں، تو ہم مدام ہمائی ءِ توسیپ ءَ کن ئے۔ سیکا، من لبزانک و ازم ءِ مردم آں، مردمانی مردم نہ۔ بلے شما مردم چارت، لبزانک شمے گورا جنگ و پروشگ، مردم ءَ زاہ و بد کنگ انت۔ اولاد، بچار، پلانی شاعری منا دوست نہ بی، من سرپدے ہم نہ باں۔ سیکا، کئی مہر خان ءِ شاعری ءِ گپ ءَ؟ اولاد، ہئو۔ سیکا، من ترا گپے گوشاں۔ اولاد ءَ سگریٹے روک کت و کشمیری بچک ءَ اشارہ کت کہ دگہ چاہے لوٹیت۔ اولاد، دا گپ بگوش۔ سیکا، انی تئی دل مزن ایں، واٹس اپ ءُ فیس بک ءَ تو تیراں کشوکانی جن ئے۔ ما گوشاں کہ ما شعر و لبزانک ءِ مردم نہ ایں، ما مردمانی مردم ایں۔ اے تب بیدے تباہی ءَ دگہ ہچ نہ داں۔ اولاد، ما چون لبزانک ءِ مردم نہ ایں؟ سیکا، ما زی فیس بک ءَ دیست، ہما شاعر کہ تو منی دیما آئی ءَ نہ منتہ، آئی ءَ شعرے داتگ ءُ پدا توسیپ ہم کرتگ۔ اولاد، گڑا توسیپے مکناں؟ سیکا، بکن۔ شعر کہ شعرے بی، آئی توسیپ لازم بی۔ بلے ترا کہ من زاناں، آئی ءِ توسیپ تو پمیشکا کرتگ کہ آ نوں مہر خان ءَ چہ نارضا ایں۔ آئی ءَ گوں وش بوتی تو آئی توسیپ نہ کرتگ ءَ۔ گڑا تو چون گوش ئے کہ تو شعر ءِ دوستی ءَ توسیپ کرتگ؟ اولاد، من ءَ شعر دوست بیتگ، من پمیشکا آئی توسیپ کرتگ۔ سیکا، اے سرحال سرا گپ پدا بوت کن۔ تو وت شاعری ہم کن ئے، تئی شعرانی کتابے ہم چاپ بوتگ، بلے من ءَ بیدے سرتاک ءِ بت ءَ دگہ ہچ دوست نہ بیتگ۔ اولاد، ترا بیدے مہر خان ءِ شاعری ءَ کسی شاعری ہم دوست نہ بیت۔ سیکا، شمارا ہم بیدے مست خان ءِ شاعری ءَ کسی شاعری دوست نہ بیت۔ شما آئی ءَ بلوچی ءِ سرشاعر باریں چی چی نام دئے۔ بلے یک برے من ترا اے جست ءَ کناں کہ تو وت چنچو کلاک ءَ وان ئے؟ وتی شاعری ءُ ازم ءِ بارہ ءَ جیڑ ئے کہ نوکیں تجربت بہ کن ئے۔ اولاد، من شاعری واناں، بلے شاعر ءَ وانگ نہ لوٹی، آ بس شاعری بہ کن۔ پازل ءَ کجا ونتاں؟ مست ءُ جام کجا ملا ءِ مکتبی بوتگاں؟ سیکا، تو گڑا پمیشکا نہ وان ئے کہ آیاں نہ ونتہ؟ تو چون زان ئے کہ آیاں نہ ونتہ؟ اولاد، آ زمانگ ءَ وانگ وانگ نہ بیتہ۔ گڑا پازل ءُ مست ءَ اے رد ءُ بند ءَ شئیر گوشتہ، شبین ءُ چار کارمرد کتہ، تلمیہ آورتہ۔ پازل ءَ و حافظ ءِ شئیر بلوچی ءَ گوشتہ۔ عربی ءُ پارسی ءِ لبز کارمرد کتگ، چہ کجا در برتگ انت؟ وتی پہوالیں مہلوک ءَ چہ؟ اولاد، من چون ءَ جیڑتہ۔ سیکا، بچار انی تو ہچ گوشگا نہ ئے، بلے فیس بک ءُ واٹس اپ ءَ دارگ نہ بئے۔ ہمے شمئے ہرابی انت۔ اشانی زمانگ 1800 ءِ دور ءُ باریگ انت کہ ہندوستان ءَ انگریز اتکا، سر سید ءُ عالی جہدایاں ہمایانی شئیری راہبند ءَ بزوراں۔ سلہیں لچہ ءُ آزاد لچہ ءِ تجربت ہم اودا ہمے دور انت۔ تو چون گوشئے کہ مئے پازل ءُ مست جام انچو بے سما آں؟ بے سما بیتگاں کہ آنگو چی بوگ انت۔ ہیر، اشاں یل دے۔ تو وت دستونک ءُ آزات لچہ نبشتہ کن ئے۔ تو گڑا اشانی بارہ ءَ ونتہ یا دگرانی ساچشت دیستگ ءُ ہمے وڑ نبشتہ؟ اولاد، کمے باز ما ونتہ، باز اناں۔ سیکا، تو گڑا دگرانی ساچشت ءِ سرا چون گپ جن ئے؟ تو کہ وتی تارانی بارہ ءَ نہ زان ئے۔ اولاد، ہر کس گپ جن، ما ہم جناں۔ ہر کس ہر چیز ما وانیت ءُ گپ بجن، آئی گپ باور کنگ باں؟ اولاد، اناں، بس مارا شوق ایں، ما وتی شوق ءَ پورا کنیں۔ سیکا، اناں، بلکہ شمارا چندے مردم دوست نہ بیت۔ شما پمیشکا گپ جن ئے کہ وتا ظاہر بکن ئے کہ شما آئی ءَ نہ من ئے۔ اولاد ہچ گوشگا نہ۔ ما سگریٹے روک کت ءُ درائینت، منی ہیال ءَ ترا ہم دیوان ءَ تیار بوگی انت۔ ما ہم کمے وپساں کہ دوشی شری سرا نہ وپتگاں۔ پدا باندا سہب ءَ منی تئی ہال ءُ احوال بیت۔ اولاد، منا وتی نبشتانک کمے چارگی، پدا روچ ہم شتہ، یک دو گلاس ہم ورگی۔ سیکا، تو بزاں بے شراب ءَ نہ دیوان ءَ آتک کن ئے، نہ چیزے ونت کن ئے۔ اولاد، ہئو، انچو مردمانی تہا بے کدہ چیزے وانگ گران ءُ مشکل انت، تو ہم ورئے۔ سیکا، ہئو، ما ہم وراں۔ بلے من دیوان ہلاس بی نوں وراں۔ اولاد، ما وا یک دو رندا دیستہ تو خماراں بیتگئے۔ سیکا، برے برے بگندے انچیں سنگتاں گوں سر کپتہ، بلے من جہد کناں کہ دیوان ءَ ساری مہ وراں۔ پرچا کہ من کرناں چہ ہمے تلو ءِ سرا جارچینی کنان ءُ پیداکاں۔ پہ من ءَ دگہ ترس ءُ بیمے نے۔ ہیر، سہب ءَ باندا پدا حال احوال بی۔ ما ہمے کہ پشت پر کت، اولاد ءَ گوشت، تئی بلے مہر خان ءِ شاعری پہ من ءَ گران انت۔ من نزاناں آ چی گوشی۔ ما ہم روگ روگ ءَ پسہ دات ہمے گرانی ءِ سرا باندا۔